بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. كل انتوا معنا وانا سنت داود كسو دواد ستار تي في حالته كلها مقاله بريستور عرق انجليزكا ولا بان كسو قدنا برنامجيو اي كمل حبنايين قبيالتا يو سياسه او انت بدن ان اوغه فايدينو بلشده دلكي كنول يو كون ديبه دبا حتي لا يرا اي ددكا سومااليد كو حدا دمان مره ما انتنا waxay noogu diyaara markale aadan hasan liban oo kuma gaaray lagu weyne opal barnaamijkan waayo arag inoga sheegi doona khibradiisa nololeed inta soo maray iyo balse waxa kaga dayan kara dadkan ee daday yar sanabe ay kaga dayan lahaayeen aan ragii hore uu aadan ku jiray marka bal markii hore aadan ku soo dhaw barnaamijkan waayo arag adoo aadan markii hore aan taariikhda kulli barnaamij hore noo ku soo marti qaadnay oo aan ka dhirigsanahay bal waxad aan waayo aragnimadaadi nololeed wixii wanaag ahaa ay kaga dayan karaan dhib iyo dheef ba aan faa'iido iyo qasaare ba bal hadda wax nooga si guud ahaan bal hadda wax nooga sheeg bismillaahir rahmaanir rahiim riyorta diyan targeeda nololeed kaga waramo anigu meelaha barbaraan koray waan ka shaqayn jiray meelaha barbaraan ka dhoofay doon baan raacnay tariiba ina doontii aan ku sii socono ayaa badan nagu kacday markii badan nagu kacday ayaan magaalo baalbasiire dhacdo ayaan ku wacanay markii wana wiig joognay dad soomaalida halka ugu tagnay ayaa dibna waxoogaa nagu ururiyey intii habeenkii nala ururiyey nala siiyey qaar meelba daydee uu joogaaye qaar ba habeenkii intii waxba qaateen khamr sirto naga habeentiina lacagtii nala soo dhibay khamr baysu lagu yeeday meela tacadig maa naaray wiig baa hal joognay waan ka baxnay badda baa yar qadnaatay waan ka baxnay waan usbada kaanu qallay markaan badda sal haddaan badda nagu kacda magaalada masqad ammaan ayaanyo ku wacday baa halka inta badda nagaa ku hayso halkaan ku yar nasanno inna halka markaanu tagnay ayuu yidhaha noo soo weydiiyo ninka meesha haysta hadan laynoo qaaday in magaalada inay soo degniyaan kale waanu aba jir badan oo kacdo wanu dadku wada liitan waa aad baa u liitan dadku waxa matraay baa kala maaha wuu tegey inta badday inta ku maalaayeen sheekhii meesha haystay yaa dad baxaw badan waxa mahayn bar meel yaa waxaanay laba iyo konton soomaaliya iyo saddex iyo laba saddex iyo konton yamana inta ku maalaa sheekhii ku maalaa ayaanu waxaan wax dabaashay rumi iyo badda ku booday hadaan ma ka baxno ma doonno berga berga ma istaagno ma doonno marwan deba tana sheekh uu tagay sheekh uu maxaa sidaa uu soo yoonay Soomaali batuna ka xantay hadda goosay uu ka baxay meesha uu ka baxay deba to uu nagu soo noqday anagu badna noo soo dabaalna badna soo soo walay dareen xeebta dhan ku fiiri askar uu waxa dibada laga soo baxo laaya kiir wal wal leen ex soo baxay xasan oo halka xasan oo nay don't want for lay bato xasan oo don't do ku dhaada bagaar ila xorfa kan iyo ka degna wixii aan ma haysin lacag ba loo ruugi wixii baa dadku waxa waxa haysan lacag ba la qalabiyo marka dad ku raa lacag aadan ku tan don bil lacag to wada qabay qaadan ya waxaan lagu toor waxaan lagu daadiyay shaarka gaad shaarka im khasiran la bartaan ku waqtaayo aris mooyaan aqal qura lahayn halkan habeenkii meel yar ayaan galay meel yar cashar habeen gal waa ay meshi yaay qalbada meel galeen saacad ma jirtay kala toon yaanay subax ma ka ogbanay yaano deegaan u lugayn deeg markaan u galay ayaan tebina cid ma joogto id joogta ma jirto mala laba noo soomaaliyeed joogay waan khasan habeenkii doonan dan khasan baan halkii habeenkii waan saacad xaqabtaan lawada nasoomaaliyeed labadan wax loon jiray mid wax samayn jiray xariisada oo meel yaroo xariisadu waa sareen yaroo si maraq oo kale loo sameeyo shurbadiinni waa shurbad ha iyo xariisad bay ahaa maxaa loon jiray magaciis ma khaasatoo ninka ka magaciisay gaheer jaamac loon jiray gaheer waa gaheer waa gaheer haw gaheer allah ma haasta waa gaheer gaheer jaamac hay haasa ninkaas ugu horeeyaa maqlay ninka loo joojiyay deeto marka la yimaado shandad baan halka soo qaadanay maqaadi waa nimi qof walba shandada meel maqaadi ka mid ah
كان يقول وين يمكن يدخل يقول يا شنطة وهم مش شنطة حالا كيف هذا سو قاوس شنطة خطورة ده نور رافع مده مده كويت قال مده سعودي قال مده دبي قال مده بس هذا شنطة لقيتها شنطة لو ما صار نقطة لو ما صار نقطة خلاص لقيتها شنطة دولة الكويت حالا قلتي تبرجع تبرجع الكويت حالا لا ببين ده مش شغلي كله ده دي بيتو شق واحد شغل مجرد مجرد المجرد واحد لا شغل مجرد ده نوح نسكوها الله لحن البار نسكوها الله تلو مجرد مجرد حمالي شغل مالي رانا غاغ مالي يبديو من الولو واحد يعني تب قصير ده عمال لحن نسكوها الله لحن الوالد دينا قابتي برقرام هن لسيود وحكا مارو وصادا وخدم ليش نفرقوا رقوا كلوكي والسحارة تبي إلا بتبي والله خلوا بيني والسحارة جل صدم ملء وحيد برا صدق بتم ملء من زوج هكتم ملء وج وج وشراي بشوك الله يا ماشي مرة بعمر قالين عقد كشنطة اللي تري بياس ما سيدا بس عقد إن بس عقد ميت سيدا بعد بربحه وشان اللي تري بياس ما قالوا رجل نفس هذا الشاهي ستين يكون بقيان شعبيها خلال وسكرين كواس النوبية قلب ايانا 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 يقابل بسيار تسخير ايانا تسخير قادم ميرب النقية دي نحن نخلوين وانصان وقت جيم مركا وقت نساعد بلا اسمي حبيمي مصمع علي حبيم نيوم باك شير التنافي قد سوو ريق ايو بهال فور ويل وطو عيدك اللي تشيح هي ايوه اذكر علينا واحد مره يا هلقت شغل مرتي اما ضرها مرتي اي راسك مرتي ما يقصر عيا ويكو هيا لكن حاجه مره يسا وضلنا قارق مرو واحد كان قوي غير كي قارق ما دايغانس وضلنا فوقات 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 انت وضلت صاوم مره بي خلاص علينا يا دي مرحين قلت لا انت صمر قارق افكو هذيك الدرجات كانت دوجريه لا كيف حصل مني كيف قادر للمشروع لا كوريكت وتاخذ لي العمره وضل حق منك تاك من حق بيتها كمره صون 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 صمر ده مين وقت نوبري مي وقت مركي لحد ان بي اف يا فلوس عمي اف بس عمي قالوا كل بونس ولا كل من البوكس ولا كل من البوكس ما وقبري وما يعرف في سنه أربع شاهي شاهي يرد كوب يستش بيها باي بيه بالكا مركل وين بقى مر بريا بقى مر كوب سود وين مر يهدر الخيام تينا أفرتي باي أفرتي باي مر كأفرت عن وين يعني مسكر البوسن من هالوقت أنتم ما يربي صوت عن أنتم عاجد صوت صنع رقعة للديو تدد هبي رادة سرادك وحلقة ما هي دولا نوبل من هو لا مش يشتغلك يعني أنت عاجد صوت عن من هالوقت يعني كل دقيقة هذا سقي يعني بينو رم ويعني وان يعني وان يعني وان يعني وان إنه دي أنا من اللي قتشين حرام يوم قارق وحمق قارق وحمق حرام حقي حقي وضد مجلسه يوم سكان يوم سكان يوم سكان يركي لو رجع بطيء فعرب قوي قام مركو أنو لا توقف كاس قارق صدق أسكر نقطة بيرح لو خالد هدو قارق شعبان نقطة أنا تاجنون جوجين دبيتو أنا سويت لهم دهنا سووا أضيئو سلانتي أفريانا حاجة دم قارس سووا قارس لندر في الوطة أفريانا حاجة مساري كيون شو واقف بينا سي بيو نسي أدوا نقاط إلى هالك أنا جيت واحد المخدع أمريكا جوكتان مشى أسكرت أمريكا جوكتان مشوا بريشة بيردو أنت خلاص وابط بريش أسأل لقى يلقى طلابية بريش كان أسأل فريا دين عقله ودي وين تبغى مش صور إنه بريش كسر في بس بس هذا ما بس ما بس ما أسأل فريا وين هالك أمريكا جوكتان هالك بده بده توقلني وراح هالك عكم والله هالك وقع هالك وقع كش غير هبدي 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 لما نعيش هالك كش غير ما كلام تقرت هالك هذا نفس الشيء عرف كان يشيء غير ما يدم دبي أنا روسا شيماي. تلمان بخصوص عطاء. تلمان بخصوص عطاء. هلا يسمى لي شو تا. وهي بكم ده وهي بكم ده بعد.
أفهم بعمر تقول براهين يقول مين قادم مركب عربي كاري يقول عربي كمان قاضي برضه مو رجع أنا كي بدرانك علي هل كمان تفهم هل كي عندك بيع عمله مركب فريسة عندك بيع عمله وقربت هاي هي مسوق على كيف سوق على حاجات برضه مركب مهرت بقى ما يروم خايفه مش هناك حلقة برا وواحد شو إنه ما نين نيم باكستان وبروش اللي راهو بروش تو وانا ما قلنا بقوله بره بروش مال باكستاني بروش مال إيران بروش جالس يشوف تونا هم أوروبيين هنا أغلب يلعب مش جو ثم لا بقى أغلب يشارك وطا سكرون ها أغلب يلعب نبى سوق رأي نيك وانا كده ارتيل سوي يعني كي أنا مشوار بس ناس كبار حبيك يا مارتي بعدين لكنه مال قلنا بروش تلا هذا هي ده كوريين كران ينكيه لو هرنوي شو أنا سامالي لا والله ورا أركض طلع فرد كلام من هذا إنتو قاضي إنتو وين إنتو متبويد ولا أوكره من ولا قاري عادي بها مسألة إنتو بيو قاضي يبست إير مش روت المالي إنتي لا والله خايسان يا قاري وخايست أفرتين نو أنا كبحنون حراد دي بعض وران اللي قد مش بعض دوري إيش ليه وين أعرف إيش بسوفه بس تعبي بيمو بيمو مر بيمو سوفه أركبون هلك من أوكي هلك بريش من أوكي لي عاو مركب كل عاو المشي العافين وياي ليش هذي يلا بدي مش فدي سند هذي يا هبي كي قبل مركب نعيم لو جوجل عارجي فرفرست بكرر كده أبي تبي يوتيوب إذا ما حد بيق لا ذي مرقى اسمه تلعبان اسمه تلعبان ربع حاجة أنا صار فني حاجة أنا صار فني ثبتهم أركي مركب أقول أركي نقاذة بدواتي ما يشوف هي قارني وتدك ليه هذا كله وحقايا يوتيوب كوي دك دك بدو تحصل دو قلا تلعب صار صوت الله سيدنا كتب أنا الحاجة شن سوكي تاجي بري هم ركبنا بدأ صار قلا نضمن سمعنا نمر كي واحد دباشة ورث واحد دباشة اللي وقع عليه هاي شنو غبان واحد دباشة هونين أنت مقول يا شيخ سكور هنا يوم فوتش من القصر ميت بعدين بده بقير مايو عسكري واحد كان دبكي شتايو عرت هو جارتا هلا جرارا يا حتى بلا شنو ما بكل ما شيء شنو كي وقبو وشيلان ما خلاص بب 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 همينكي ما همينكي همينكي وقبو ده ترى عسكري جو صار مرة ما دبر كيس مرة تنا على سطح حاجة شان أطلعني مرة حاجة أطلعني بتنا قارب يسكر عسكري ما بدري ما بدري وقراريا إيه ما صار بماري سوي قرار سوي سكون هانة بكلي دي حاجة ما قدر يلاقي ما قدر حلو تهنا ما قدر أبد دبر جيب جيد مرة واحد شو مين مرة سديت سوماريا مرة استكيمات واحد سوماري كشاف تقعد سديت بعد تدنا واحد نص مين سيدة دين با يا مال وينو عرشة ينوكرية لا بعرف شو هو نسوي شو دبرنا وين هو يلا من وين لا بعرف شو سوي شو لو دي عشان قال شو ده تمام بدنا كي ولا سمالي ما دوان هسوي هلا صور إيش شو ده من استقيمة أنا نص مايان بريس كي بنا ورجعنا باستر بنا ورجعنا سوا كي بنا ورجعنا سيد بنا ورجعنا تمر تبنا ورجعنا ليش ما نورجع ولكن دم يعني روحه وحي قالنا ده بهذا كلام حاول وسطها يوحني شارة يوحي الدرة ولا يوم مركا يكون سهلية قالوا إن شارة بنا مركا متكلها وين متك حياة كله هو مش فنيا شيف سوبر ده مش شفته وين متك حياة سوبر ما نطلع له شيء هستو مركا الدم بيع مش مكسور كورناي لما كي درجة أنا كسب حين شري وديك مش أنت هذيك مش كتير مغرسة يا هالشيء سوق عالي شري أكوالاش يا قلم ها أنا قاعد هالشيء هو عالي شري أنا قاعد سوق لك شري أنا قاعد كذا تبي حجي أنا قاعد كوالاش وين كابلا أنا قاعد هام أنا هالات كابلا وقت يدو سيدي يا الصخر بقى لو دي لو بدي مر مشوا بحسنتي وار الصخر بقى وار الصخر بقى بريك دم واحد قال بريك دم حلو كلو بحب حلو كلو بحب هاي وحي يهيل بري مر يهيل بري مر وحي هذا واب وار خبر كلو خبر بحب مركب ما والله ما حق ما يوم مركب هالك مركب يوم يجينا مركب الطبيعي ميز خلابة ميل بلق ميل قارة قبي هذا جاب لونس ميل قارة مش ما فربتي بس مركب ورقة يا زميلي شو أنت مش واحد يبغى يجرب والله مش يربى
لون خد لبنا نرد عريش يا الصومال ميك استكاي مادي يوم هين أنا جالس بيرين شري أنا جالس مزروب شري الدواء صوبت هين يندى خير خير بار هم مركب قور غلو يا من لوجال مركب دمر ثاساس ومن لوجال ثاساس يا لوجال هاي كم مركب يده كم مريسة يا مكتة يا وحنا قبت عين ما قبت عين قبت مقالك ولا يخو ما تكيم حوجا سوتشو يا سنة سنة مقرين خسر يا قرا خسر سويلا تضوض عمارة ضوض وكم تعين تضوض عمارة ضوض ما هاب وبتها وتو واحد تو يصير واحد بمر مالي يا واحد ما حقلي شاب أنا شايب بلامين وطوير ما خلاص تبدي ما شايب بحقل بلامين هذا سنة خسر شيء سنة برخسر شيء هي وضنك وزو استا وش هذا واستنتي شادي مركز استاكتي يا سو بلانك وضنك هلا وضعيو اسمه برنامج وضنك هي وجهه سنة سمعتي لما قلت بوخ هذا وحيد وصيع يح سمعتي وياه وانت بلانك لا سمعنا الشقة من شرطي يعني والله ليك وحب ولا تشوتي وحب السيد اسمه سوزي تالي يمشي اسمه معيني تكفر لهم مركب وياه الله وياه بسم يكون سمعتي وصيع وصيع انا وصيع انا وبيع انا وقضاء مرحبا سمعتي دم مركز انا وحب تشعر إنها عمد يسلو إنها عمد باندونتي إرام بانتقي إرام عمدك سواتي وحن تلقى يعني حبين كينا مالك أنا يتشارنا وضعوا بصغوة شغطه حبين كينا تخسي إياك وشغطه يترى أخلق في سواتي إياك شغطه لو لكو ولكو كسيموني نمسك يا صباح يروبان صوقع دان مرق تبوحاني بحاجي سوري يعني تقول رصاصة ولا عايز سوي بيوت يسرني يا سوري في سياسة وقتي دان مارك بانجال دان مارك هذا ما شاء الله كهل شاء الله مارك هذا يورد وقت هذا وقت هذا تمام أنا شاء الله هيار يورد ميل وصلنا كل اللي تلا تليارين عن طبعا تقولنا تو عن قلنا سو عن طبعا شيء شاء الله حويش ولا حبلوك سوينا ورغدي في سياسة سوينا قبل كم يوم دام واحد زي مريض كلنا ونسينا الحمد لله عشان الله جابس لحبوا بين غيتشون أقعدوا نسوين وان نغنى أقعدوا نسأل وان نغنى دار مربان هون نغنى إذا ما نسيت دار مربان دار هدخل دار الجنة ما كم حال لو إلين بريان وتقابل صعد عاي قحي وقوي وحبا لسكو أورينج لسكو دي بيشري محله كتشو بيشري من كه بري أنا هرت بري أنا وطن حق الله قحوت مشري دار مرق وحقوتين لا بري هلا وبري ما بي ما قحوت ما مشري شري مركن تبي يروح نخش كأنه سان وواحد كهرة دبي لحن كي دبي لحن عريش مو ياقل دار مشي أنا شخ زايد أقل يرد دواء يكو جرجري هو يروح يروح له أنا بنا لو يروح تيس الضوح يرا سوى خاصة لو أنا لارك جرس كا قيل شخص دواء صار قيل بنا خاصة حتى قيل دير مول حين هلو فرستا كل يوم دواء كذا في دواء حمام ولا مرخا يا حمام مري يا أصدق فريم حمار وعلى مشوي حام عدا ما أقوله إيه مش ب إيه سخسان مين ولا يهين يبدا أكتر بين عدا أغل كلها أغل دارها والله ما الله ما صنعها واحد دارك هذا كده أنا وريش شاب كنا وري مش الله يكنا برنا عرش بوها برنا دار بوها إيه مش بليس كنا لا ما صنع بوها ما صنع دار بوها ما صنع عرش بوها بس حكيم هذا خن كلا عن أنت كلين حجيت عن شرين نجيد نمر عين ماشي عشان ما يصير الحين عشان طبعا عشان بنروح وضع ليش بوه هذا مركا الكليشن هذا الكسيف ده مرة واحد يو حاس مرة واحد يو الكليشن يو هالما هو بعليش ما خلاه حاس كي خوي شنو يا خلاه كان ما شفتو هلا وشوف لا لا بس كده بيا لك شو بيا لك تضع خلاه لا بيا ولد يبدا حد انت انت ضع خوش شفتو اذا هالكده يسا عليش كاش هذا جيد نمر شنو جيد هذا الكسيف ده عليش كان حروه جيد يسا عليش كده حروه نوش مش عم يعاقب صحيح. بس مركب مركب نوشي عاد عاد سو إن سو عاد كتمت. هي نوشي مركب عرفت أوتمت. مركب سكو إيه تي. يعني كل اللي نداري رابط هيدا ما أدري كينين. مركب تمام حقوق صباح. نوشي أركان كم تي أركان؟ تي وطن كي عاد كتمت. تي وطن كي أنا يقول نشار أو شغلتا. ومرجع ديك دليل سو ديك تكشف عن نشار كا. سو أنا سو ديك عاد تكشف شغلتا. خوفنا لا. يا حيان دي أيام. شخص كمان عدت زلات شو محامر كه هو كل فين أتخا إنه لشها خذ ورطان ولا شها واحد هو كل فين ولا شها واحد اللي بس النضوج
وقاعد ظاهر يقول لي وصل بيوك شرب يقول لي صديق دمادين وسيلة عليك ما أنت أنا ما دمان ما أنت رامي صار لو كان لو كان يستوي طبعاً كي لو كان يستوي طبعاً ترى يقول لي صار نومي دمان صار نومي دمان يقول لي ما دمان يقول لك وش تعريف يا وش يقول لك وش ردي محيان وش يعني ما كان يعني يرضى نمك سوى تعريف إذا and مركي أركان صور كا سجال اللي إحنا كي لايمك إن لو بيس أنا دمادين علبة تنبأ محيان وش يكرن لأن يرضى تنبأ مك سوى تعريف إذا أرت بين سوى تعريف إذا لو وانت ودك وصلنا ربما تلا وانو شيء لا كونو شيء جاي يعني سو تهريبي ويجرب شو كان يعني ما أنت واحد نوش كسي ما نقرأ يعني ما ترى نقرأنا ومثل جرب ما فوش شيء لو كان عليه سو تقرأ ما أنت قرأ يقول ما أنت بح ما أنت هيدا من هيدقول جد قبلي أنا جو كاري ولا قاطع من ما أنا بيبي سكان دي محولي بيبي سمين مالك هذي محولي أنا جد قد جد قبلي بقول والبكر يلا وحصل لفرستا يا ما تهدى أنت بره بجرب أنا يجرب جرب كسر حقول ما تهلو جر كريون لها كسر بس كده حوطة يا ما تهدى من هيد بيوت سويس اللي نقول شو أي إنما لا شو سويت بتشوي ولا على الشارع ما حد ما جت تقول يعني إيه إذا كمان صوص على ما دي ما بتشي ده هرجع دمر السويس كده ولي بقى كوا صوص على كوا حيستي مدبوا دخلنا إيوة حسيت ما أنت يا صصلا لما ترى تقول بكتور دوفيا كوا عن كريم ما بود صوب حبا من عن كريم من ملك قالوا ما قاعد قال قالوا كوا بلاوا لقوا قاضي ما بخ ما بخ يانو كريم نبى ما كل ستة كرنا وما بتجي له سوي ما تشلو سوي ما يقول له يبي هذا كم صور ريان ولا لا صدق له بقول ما يشبه يقول له بقول ما أصلا سوكر دنمارك أو دولار إلى هو شت هذي بقول الدولار سوكر يجس يا خب حبان يا رجل ما كشت يبغى قاسته، تمرك سوق مو هاي، إلى وشنت تدي الله سوق قالون، أنت كذا بحياة سريعة، يا قصة يا ماش، ما تعبر كذا تهرب كذا، ها، كيف تيسة طنبة؟ دمتو، أنا قاس لي، وان خود، مركا أنا قاوه دان مركا شقية، والعقم على سن قاتا، يا مرقو حن قاتا، سند بقاتي، لما بقول يا فرتم كل أول عقد ولا، يكشرون بيك هالشريعة، ومتكلوا له هذا يسنا شلون عشورتي عشور بك هاتشريا ومدك شلون لك هاتشريا وكيلك هاتشريا وليل بك هاتشريا وبيك هاتشريا وبص بك هاتشريا هبي ما انت الاوفرستي يلا حسابي يوم حقا دي وطن بيس ريبا روسينيا واحد حسابي وطن لعق بحنا ها واحد واحد بحن اللي سيانا بحسابي لابا بقول يا فرطهم بقات وكاش سنت كي دبيتو واحد حسابي انت يجي قوستين لابا بقولو كون ما قوست افرتكم مصاري افرتن كون يا نفتي دي يا مصارفتي دي يا صومال يا صوالي صومال انت هذا صوالي بلي اصلا قوست دي انت قوضا نادي قيسو مش هرك مثل جيدو مش هرك انو عندو انا شعب انا شغل واي ماي سيصو خاطو يا مادي ميورتو مركي ميورتو موحولي ميورتو بل سنت بل سنت بنوري برضه واحد رجع دابادين ده هو هذا يلا ده هو هذا ده هو المسيح هو كذي هو المسيح هو كذي هو كذي برد ده برضه واحد دين هونين ما كده بي يدو عنك يوم يدو ده هو سيره هو كله يا هير كده هل كده سلام ده ما هو هذا يوم اللي جاي سيسا إيش هالشيء كم سوتشي ما كارم ولا حاوس وبيجي السوق الجديد شو بدي السوق الجديد ما لا يدو الله بوك سده هو كشوتي يا رب لفت جد آه شو بدي توتني ليش يبغى تواحد بس يقول كذا صار ليش ما تصير هو ده يقول أنا ما نزوج تبغى صنات تبغى صنات شذا شذا بدوتها بس الله بيسر أنا كنت ترجع لي ولا بلا ما يلوم ولا ما يلوم ما أدري والله بس واحد يقول أنت ضد كان إن محل هذا إن كل دي تطلع أنا كل مدة شراء أو دي مقارنة سا يقول فسدو إن واحد نقضى أو دي عدسلة هاي بلا قرشات صلا صوص ما يصير قرشات سوحة هل كاتك صلا صوص ما نقو وح من قرنا سا أو أهير كلاي برنامج كي كوي مادين ماشوا ما تشيران يو موحي موحين تذكر كذا واحد شيء سجل إحنا كاتوا هذا كشان يو بثقل لي ماي ما تشيران واحد نقضي هبي لا تبي ولي بحنا نقدر وشلا كواني مكشوجة توني يعني كوران أما كوا كلا صوص علبة حد قرأت لنا دوني مكو هم دوني كورين ها
horta nin nasiibkii baad dagtay sama nin nasiibkii kowde gurta qorto markaa horta indhi goolo horta qof kuma lugu lugu saamilaa kuma sameeyay jiraa dhalinyarada hadda si kale su'aash ku wado dhalinyarada imika aan wali guursanayn aan xaqan maxaas iyo dumartoona ka wareen maxaad kala talin lahayd iyaga kuwa qosa labada fudud mala new kuwaas maanta chance bay leeyihiin oo dhin hor chance bay ku leeyihiin meesha horta waxa barasho shil intaad ka warsato alla dhoofto waxbarasho qofka ilaahay u geliyo dadaale erade waxbarasho weelada laakiin intaad shilin ka warsato waad wax ka qabsato waad ka dhoofto ilaa meesha kaasi meesha yumida ku talgelin yumiyadan masaarifta saasi waa socdaan nolosha ma kala sarayso mar haddii waxa socdaanna kama dheeraynaysid markaa waa lagugu talagalay inaad shil meel ku dhigmin isgoosgoosato waa isgoosanaysaa weliba isgoosiga baa innaga waxay noo dheer somalilan dadku halkaa jooga soo qaylinay taasna way nala seexna mar haddaa talaba qaad maysid total ee waxbaro mooyaane shilin qofla yuu shilin ku talagin ilaa meel kaaka siiya mooyaane taynu ka soo qaada shilin oo ku dhoofo oo wax ku qabsado ilaahay marka la keeno mooyaane kuwa soo socda waxaan awooda kii ka soo socda waxaan leenahay halkan iska aamina bisin qabsado kuwan guuri karayaana ha guuraan kuwan guuri garaya wanii nasiibkii lagsa waxaan rag badan dad badan oo guuray guurista horyare maaha guurata meel kala tegeyso aad weliba xaas tahay horyare maaha intaad rarto way tageen way waxaa dhisteen iyo haddana duba soo yaca isla markiiba mar haddaanad ka tegeen markaa halkan wax ka baro oo horta meesha horta caruur kugu kordhimaysa halkan horta meesha arta caruurta lagala baxso caruurtaas in wadkii lagayax ku dhanta ma jirto umatina adduu qof dumada xagaa joogi kari waayo inuu reerkiisa xagaa geeyo iyo caruurtiisa ula baxsado inta goorgoor tahay haddaana kugu waaweynaadaan aba ma yaqaanin hooye ma yaqaanin awo ma yaqaanin ehel ma yaqaanin soomaali ma yaqaanin kuwa maalin meel waxla baranaya la joogaan iyokaa kirsanyiiadaankaa madowa markaa dadka meesha caruurta lagala baxso qofkii kara karaya wado haysta waxay ku dhanta ma jirto haba yaraatee aadama si fiican aan wax soo garna barnaamijka guntiisii gabagabadiisii adigoo kusoo koobay laba saddex minit dardaaran maxaad odhan lahayd dadkii khibradaada ka adeegsanaya khibradaada maxaad kusoo kula talin lahayd niyow waan kula talin lahaa yurub ta lagu soo cararaayo noloshay soo mareen hedhad markay kaaga sheekeeyaan hedhade in cidaas guraysa islama beri waxay ka sheegaysa islan guri kaga joodheenaysa ya waxa tiri bigi dagaalkii dagaaladii bisaaska ayaa qali jiray bisaaskan qalin jiray tiri bisaaska wahirdu ahaaba basaaskan qalin jiray wadanka daanmark la yidhaahdo berigi dagaaladii warqad cad oo saddex nin saxiixooda ku yaallo saddex nin saxiixooda ku yaallo iyo wax lu kalegeysan jiray heerkaasay soo gaaday daawo dalita waxaan kusoo gabagabaynaynaa barnaamijkeena waa arag waxaanan aada ugu mahad celinayaa barnaamijkan qurux badan ku fareereystay oo aalaabay inta badan isku daba ridaa injineer cabdirashiid waxaana idiin soo jeedinaya idina soo saaray anigo axmed ibraahim jaamac star t v xarunta ku leh magaalada bristol ee carigga ingiriiska wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu fi amaanillah.